أخواتي إخواني، السلام عليكم ورحمة الله. اليوم غادي نشوفوا بعض الجمل بالإنجليزية والترجمة ديالها، وهي تخص كيف نطلب المعلومات من شخص مثلا إنجليزي. إذا لنبدأ بسم الله بالجملة الأولى ثم الترجمة بالعربية بعد ذلك. Excuse me sir، نقول بالعربية عفوا سيدي. Yes، بالعربية الترجمة ديالها نعم. Can you help me? How can I get to the town center؟ هل تستطيع مساعدتي كيف أذهب إلى مركز المدينة؟ Can you tell me the way to the town center؟ هل تقول لي الطريق أو ترشدني إلى الطريق لأذهب إلى وسط المدينة؟ ترجمة بالعربية، اللغة العربية الفصحى. هل تستطيع مساعدتي؟ أريد أن أعرف أين يوجد وسط المدينة. إذن اللغة بالإنجليزية It all depends if you are going on foot or going by car. ترجمة: الأمر مرتبط بكيفية الذهاب، هل ستذهب مشيا أم لديك سيارة؟ جواب: no I am walking. لا، سأذهب مشيا، يعني غادي يمشي على رجليه. well you turn left then carry on until the end of the street. إذا عليك بالانحراف شمالا ثم تتابع طريقك بعد ذلك حتى نهاية الشارع. Some useful question techniques، بعض الطرق المفيدة في السؤال، يعني تقنيات طرح السؤال. إذا نبدأ بهذه الجملة: I was wondering if you could help me. I would like to know the way to the police station. ترجمة: لا أعرف هل يمكنك مساعدتي أم لا. أود أن أجد الطريق إلى مركز الشرطة. ما عرفتش واش غادي تعاونني ولا لا، واش تساعدني ولا لا. بغيت نعرف الطريق لمركز الشرطة. I wonder if you could tell me the time. كم الساعة من فضلك. This may sound a stupid question, but I would like to know how old are you. قد يبدو سؤالي غبيا، ولكني أود أن أعرف سنك بالتحديد. سؤال بالإنجليزية: Excuse me, do you happen to know a person called خالد؟ عفوا، هل تعرف شخصا يدعى خالد؟ اسمح لي، واش تعرف شي شخص سميتو خالد؟ Would you mind telling me about your work؟ من فضلك هل تستطيع أن تخبرني عن عملك؟ mind هي العقل، ولكن هنا المعنى ديالها هل تستطيع. would you mind telling me about your work. work هو العمل، your هو عملك، work. I hope you don't mind my asking, but I would like to know if you are married or not. أرجوك أن لا تؤاخذني بهذا السؤال، أمتزوج أم لا؟ Well, let me think for a moment. حسنا، دعني أفكر لحظة. خليني نفكر شوية. That's a very interesting question. هذا سؤال مهم. I'm not really sure. لست متأكد تماما، أنا غير متأكد. I'm terribly sorry. I really don't know. أنا آسف للغاية، لا أعرف عن ذلك شيئا. I have no idea. I am afraid. لست لدي فكرة مع كامل الأسف. بالإنجليزية يقولون I'm afraid، يعني مع الأسف. I would rather not answer that if you don't mind. أفضل أن لا أجيب عن هذا السؤال إذا سمحت. I would rather not answer that if you don't mind. جمل تتحدث عن requesting، يعني طلب الخدمات. requesting. الجملة الأولى: I need some change for the phone. Do you have any؟ الترجمة ديالها: هل لديك شيء من الصرف؟ أحتاجه للتكلم بالهاتف. واش عندك الصرف؟ بغيت نتكلم في التليفون. الجملة الثانية: I don't seem to have any change on me. Can you find something for me؟ يبدو أني لا أتوفر على الصرف. هل تستطيع أن تجد عندك شيئا؟ هل تستطيع أن تجد عندك شيئا؟
Have you got 5 dirhams by any chance؟ هل أجد عندك بالصدفة 5 دراهم؟ واش لقى عندك 5 دراهم؟ Do you think you would lend me 50 dirhams؟ هل يمكنك أن تقرضني 50 درهما؟ If you would lend me your suit I would be grateful. إذا كنت تستطيع أن تعيرني بدلتك سأكون لك شاكرا. If you could lend me هي تعيرني تعطيني. Your suit هي your ديالك suit هي بدلتك suit. I would be grateful سأكون لك شاكرا. إلا بغيتي تطلب سيارة مثلا ديال شخص آخر صديق ولا. I hope you don't mind my asking. أرجو أن لا تؤاخذني. I hope you don't mind my asking. But I wonder if it might be possible for you to lend me your car. لا أدري هل بإمكانك أن تعيرني سيارتك. Your car سيارتك. تعيرني to lend me. بإمكانك be possible for you. It might هل يمكن. I wonder أتساءل. Mind my asking. I hope you don't mind my asking. أتمنى أن لا يؤاخذك سؤالي. هنا إجابات إما بالقبول ولا بالرفض، يعني إلا بغينا نجاوبو بنعم ولا لا. Sure طبعا. I would be glad to سأكون مسرورا، يعني هذه بالقبول. Sure كذلك القبول. Why yes of course. لماذا نعم بالطبع. Why لماذا نعم yes of course بالطبع. By all means بكل تأكيد. اللغة العربية أنا آسف للغاية لكنك ترى كم أنا مشغول. إنجليزية الترجمة I am awfully sorry but you see how busy I am. أود أن أقبل ولكن I would like to say yes but أريد أن أقبل ولكن but هي ولكن to say أقبل أقول نعم to say yes أقول نعم. I would like أحب أن أقول I would like. أريد مساعدتك فعلا لكن I would really like to help you but. أريد مساعدتك فعلا I would really فعلا هي really مساعدتك to help you لكن but أريد مساعدتك فعلا لكن I would really like to help you but. جمل لوصف الماضي، ما حدث في الماضي. بغيتي تخبر مثلا الإخبار، تخبر شي شخص بشي معلومة. What happened next؟ ماذا حدث بعد ذلك؟ What happened next؟ هذا فعل في الماضي. happen حدث. next بعد ذلك. حسب ما أستطيع أن أتذكر as far as I can remember. حسب ما أستطيع as far as I can remember ما أستطيع أن أتذكر. as far as I can remember. هل سبق لك أن كنت بمدينة فاس؟ Have you already been to فاس؟ هل سبق لك أن كنت بمدينة فاس؟ Have you already من قبل. already هي من قبل. to فاس نكتبها هكذا فاس. I remember quite clearly that lovely day. أذكر جيدا ذلك اليوم الجميل. What were you doing while it was raining؟ ماذا كنت تفعلين حينما كان المطر يهطل؟ الجملة الموالية While that was happening I was preparing dinner. عندما كان يحدث ذلك كنت
وهي العشاء dinner هو العشاء dinner. I was preparing كنت أهيئ. while عندما that was happening كان يحدث ذلك that was happening. وبعد ماذا فعلت؟ then what did you do؟ وبعد ماذا فعلت؟ then هي وبعد what did you do؟ قبل ذلك اتصلنا بالشرطة هاتفيا. before that we called the police. قبل ذلك before that we called the police اتصلنا بالشرطة police. هاتفيا we called